السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں تہاڈا پیر ہووے، تہانوں اتھاں ہی خیر ہووے۔ وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تے باقی تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا دو، ہک ڈاؤن ماڈل ہے، ہک نیو ماڈل ہے۔ ایہ 99 ماڈل the view کریسو، تے اتھوں 21 ماڈل the view تہانوں کرینا ہے۔ تے ٹریکٹر جلدی جلدی چینل کوں سبسکرائب، لائک، شیئر لازمی کیتا کرو۔ ایہ تہاڈا حق بندا ہے تے فرض ادا کیتا کرو لازمی۔ تے باقی ٹریکٹر ڈیکھ گھنو، ٹریکٹر تہاڈے سامنے ٹوٹل جینوئن، ایہ 99 ماڈل ہو کے تلے منڈھی دا پکا 13.5 آنے، ٹریکٹر پکا اتے 13 آنے، ٹائر تہاڈے سامنے 13 آنے، رماں تائیں جینوئن ٹوٹل، کل قابلہ کوئی وی تبدیل کونی، اپنا گھدی کھلا ہے۔ ایہ ٹریکٹر تہاڈے سامنے، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے، بیٹری تہاڈے سامنے، کنڈیشن ڈیکھ سکدے وے۔ ٹریکٹر ہے فار سیل۔ قیمت میں تہاکوں ڈس ڈینا۔ ٹریکٹر تساں چیک کریندے پئے وے، بہترین ٹریکٹر ہے، بالکل مکینیکل، انجن گیئر اے سی دا اوکے تے کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ ایہ ٹریکٹر تساں چیک کرو تسلی نال، تہانوں تے ڈس ڈینا، ٹریکٹر ایہ چنگا تسلی نال ڈیکھ گھنو۔ 99 ماڈل پکے ٹریکٹر نے، کل قابلے چنگے نے، تھل دے ٹریکٹر نے، صاف تے تلے ٹائمنگ ڈیکھ گھنو۔ ایہ 99 ماڈل ہے، ایہ صاف تے ستھرا، کل قابلہ سارا اپنا، صرف تلے پمپ جیہڑے نے ایہ تبدیل تھیندے رہن، ہائیڈرالک۔ باقی ٹریکٹر تقریباً جینوئن، کل قابلہ اپنا۔ اس دی قیمت تہاکوں ڈس ڈینا۔ ایہ چنگا ٹریکٹر ہے، صاف تے ستھرا۔ ڈیمانڈ ہے جیہڑی مالک کریندا، او تقریباً 20 لکھ کریندا ہے۔ موقع تے کمی پیشی لازمی کر ڈیسی، ڈھگ ساری کر ڈیسی۔ باقی گھن کے آ گیا تہاڈے سامنے 21 ماڈل، ایہ تقریباً 14 آنے ٹائر، 14 آنے ٹریکٹر، تلے 13.5 توں 14 آنے بڑھ ویسی۔ تے مکینیکل چنگا ہے، کھلے پیپر کیش تے، تے ٹریکٹر ہے 21 ماڈل۔ ایہ تسلی نال ڈیکھ گھنو، ٹریکٹر ایہ فار سیل ہے، قیمت بالکل ایزی وی مناسب ہے۔ باقی ہور ٹریکٹر کھڑے نے، تہانوں اوہدے قیمت ڈساواں، اوہدے پکچراں، تصویراں، ویڈیو کونی۔ اس توں بعد کھڑے نے، ہک 16 ماڈل ہے، تقریباً 21 لکھ، 21.25 لکھ ڈیمانڈ ہے۔ انجا ٹریکٹر ڈھگ کھلن۔ تے ایہ ٹریکٹر تساں ڈیکھ گھنو، اس 21 ماڈل دا مکمل ڈیکھ سو، 14 آنے تلے رنگ دی کھلو تے 14، 14.5 آنے۔ انجن گیئر اے سی دا بالکل پورا ہوسی، مکینیکل چنگا ہوسی۔ باقی ٹریکٹر تساں ڈیہدے پئے وے، تسلی دے نال ڈیکھ گھنو۔ تے تسلی نال ڈیکھسو تاں آسی مزہ، مکمل ویڈیو ڈیکھسو تاں آسی مزہ۔ باقی قیمت وغیرہ تہاکوں ڈس ڈینا، تہاکوں چنگا لگے تاں آ کے گھن سکدے وے۔ تے ٹریکٹر دی قیمتاں چڑھ گئین تے مزید گھٹیاں کونی۔ ٹریکٹر دی بیک سائیڈ چیک کر گھنسو، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے، تسلی نال ڈیکھو۔ تے باقی ایہ ٹریکٹر the back side, اس توں بعد ایہ بیک سائیڈ، دوسری سائیڈ چیک کر گھنو۔ ایہ کنڈیشن تہاڈے سامنے 21 ماڈل دی، مکینیکل، انجن گیئر اے سی دا پورا۔ باقی جیہڑی دی ڈیمانڈ ہے، لوکیشن ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، اس دے اگے ارد گرد وچ کھلے۔ تے باقی ایہ ٹریکٹر تساں تسلی نال ڈٹھا ہوسی۔ تے قیمت تہاکوں ڈس ڈیواں، ایہ ٹریکٹر the final جیہڑی ڈیمانڈ ہے، 13 لکھ روپے ڈیمانڈ ہے۔ سوری، 27 لکھ ڈیمانڈ ہے، 27 لکھ ڈیمانڈ ہے۔ تے 27 لکھ ڈیمانڈ ہے، موقع تھوڑی بہت کمی، اس نمبر تے رابطہ کرسو۔ آپ اللہ۔